قولاق کسیرم. قولاغا، تمام مخاطبلرین قولاغینی کسمیشم. سنی قولاق سوراغیدا یوخ کسک. قیشی دولاناق بیراما، الله کریمدیر. طریقه‌ی قولاق کسمه. مظلوم‌نمایی ائله‌یه‌جک گوشی دالیندا، هؤول دانیشاجاق. باخ. الو، سلام. باخ، اؤلورم ها. دکتر دئییر، صاباح اؤلورک. بیر کلیه‌می چیخاردیبلار، بیر کلیه ده الیمده‌دیر. بیمارستان قاپیسیندایام. 1 میلیون منه پول وئر، صاباح یوخ، بیری گون وئریرم. خداحافظ. بو وئردی، بو یوللار، بو وئردی. آه. پی اوغلو. بابا، یوخ ها، دولویوب زنگه بیر دنه 5 میلیون پول وئردی ده. پول الیده دؤیولدو، وئردی منه ده. باسیب منی زنگه. آلاجاقلیدیر، هه. قوی آلاجاقلی ناراحت اولا. او پولون آلانمیر دا. 2 میلیون 500 وار، وئره‌ی منه. یوخ دا، منی کسمه، من سنین شریکی‌یم. آها، هه، هه. کیم قالدی؟ چیخ ائشیگه گؤروم. چیخ ائشیگه، کؤپک اوغلو، گؤردوم کله‌یی گؤرسنیر. نه خبر؟ بس ایره‌لی گون پول آلدی، نییه وئرمیر ایدی، دئییر، گلیرم گؤرورم بیله‌یی. بورجو وئر گؤروم، تئز اول. نه واخت؟ من پول آلدیم. اولان بورادا چهارراهدا دئدی، 2 میلیون وئر، صاباح یوخ، بیر گون وئریرم. آها، بابا، او منه اوخشار ایدی دا، دئمه‌یه. کؤپک اوغلو، سندن بو مملکتده ائله بیر دنه وار. سنه اوخشار ائش یوخوموز. بورجو وئر گؤروم، آبری آپاراجام، تئز اول. وئریرم. صاباح وئریرم.